ای ریڈیو زرگوات ہیں۔ راوشت و بلوچ chágerd الطاف بلوچ راوشت فرانسیسی لفظی کے چبندرا اطالوی لفظ ایٹیٹیوڈیانا چی درتکا کے اشیے بزاند ابدیمی دان کے اجدومی کرنا ازم آستان پینٹنگ و عکس کشی ٹیلنٹ و لائکیے بزانتا گوشک بودتا چیدو پد ای اصطلاح پد دماغی مثبتن جاوری بزانتا زانا گو گوشک بود بلے اجدومی کرنے تہا ای لفظ بزانت بدل بوان بو یک انچین درنگازی مارشتیاگوں بندوق بو کے مردم دماغی جسمانی سروپور تب و ابرام درنگاز بو کے سروپورانی بزانتا دیما آرگ بو بیزان ای لفظ مرچیگی سائنسی دنیا ہا یک مردمی یہ بنوکی پیکرو سساں ہاں چا ودی بودتگیں کردانگو امدپیں کہ مدام چا مردمے chágerd چا اما مردما امی روشت درنگاز باں مردمے ابر کنگ ایکشن ریئیکشنا اچھا درنگاز بو کی اما پیغام کے دیمے مردما سر بند اما ریز کے دیمے مردما یک پیغامی دن تو دیمے مردم چرا یہ سروپوران بازیں ماناو بزانت درکا ہمیش روشت گوشک بند یہ روشتہ مردم یک آسی میچورمنٹ یہ سرا چارت و تپاست نہ کند بلکہ یک آسی مارشتی اشان پجا کاری دگا دگا chágerdانی نندو کی مردمانی دگا دگا ایٹیٹیوڈ باں ہر انسان وتی وتی chágerd علمی کچو کے ساسانی مطابق روشت جوڑ باں یا ار یک راج یہ آسیں راجی روشت بان کے گوں اما راجے راجی کھیل و تاب و ابرام یا cháگردی کتاکاری اچھا درنگاز بان ونسٹن چرچل نے گوشتینیت کہ ایٹیٹیوڈ از a little thing that makes a big difference بزاں روشت جند ظاہرہ یا کسائیں چیزی بلے ای مردمانی نیاما مزنی پر کو تفاوت درنگاز کند بنی آدم زندے ار ساہتاں روشت درنگازی اما chágerd تب و ابرام مطابقہ بوگا ہاں روشت سے بارانی تہائیں یک کی ادارو کی بہر دومی مارشتی بہر و سیمی کرداری بہر گوشک بیت ادارو کی روشت تہا میں زانت مازنیں کردار استیں کہ یہ روشت میں علمی مال و متاحانی بنیادہ درنگاز بند مارشتی روشت جذباتانی نمائندگی درنگاز نامند کے بنی آدم کجام chágerd کجام کے ساسا علمی یا بیزانتی تہائیں آئیے کجام کے مارشت باں اماہانی درنگازی رویہ مارشتی بہر زانک بند سہمی کے روشت کرداری بہریں ای اما chágerd انسان یکی دومیاگوں پیش آہاگو آئیے علمی کردے درنگازی روشتیں کے تو عادتاً چپیم دیمے مردماگوں پیشکائے روشت اما یکی نند کے اسیں دگے دگے شری عرابی کے مردمے تہا جاگا کنا و اما chágerd مردمے تب و ابرام آگوں یک بان زندے ار ساہتا شانی درنگازی چا مردماں بیت اشیا روشت گوشاں آگاں ما روشت فراو شاگانی بزانتا در بگیجین تا مارا سما کپی ای دنیا تہا سہ تارے مردم است پمشکان روشتوں امی سین تہرام باہر کنک بودتا یک کیا گوشاں پازیٹیو ایٹیٹیوڈ دومیا گوشاں نیگیٹیو ایٹیٹیوڈ و سیمیا گوشاں نیوٹرل ایٹیٹیوڈ اشانی تہا اما مردم کے پازیٹیو ایٹیٹیوڈ واؤندہ پولکارانی ردا ای مردم مدام چاوتی ردیان چا در براں موقع پرست جوڑ باں او مدام دور چاری کنن تو دیما روان اشانی تہا وتی سرا بیسا اوس تو امید وتی کتگیں شریں کاران چھی وشی احساس سے ذمہ داری راست گوشی تاچ کو اکیں ابر کنگ و اصول پرستی عناصر گندگا قائم اما مردم کے نیگیٹیو ایٹیٹیوڈ واؤندہ اشانی روشت چوشان کے ای مدام دگرانی عربیانی سرا چما سک دیاں وتی ردیانی ذمہ وار دگران لیکاں او بدل بو کی وحد و chágردی جاورانگو مقابلہ کت نہ کناو مدام وتی ناکامیابیانی ذمہ وار chágerd اندگے مردمان گوشاں او امی رنگا وتا پشتا دور دیاں مدام گلک کنگ دگرے زنگا جنگ نا امیتی و دل پروش بوگ سک شکی بوگ دگرے سرا زاراوری و اسد کنگ احساس کمتری آماچ بوگ ای نیگیٹیو ایٹیٹیوڈ آماچے مردمانی عادت جوڑ بند
اما مردم کے نیوٹرل ایٹیٹیوڈ واؤندہ اشانی دلا ایچ رنگیں جیڈا ارزش نہ داری ای ٹولیے مردم وطا چا ار چیزا جتاو غیر ذمہ وار لیکاں اگاں یک چاگردیا جیڈائی استندہ ای تہرے مردم ای جیڈہا گی شگیوار کنگے ذمہ وار وطا نہ لیکاں بلکہ وطا غیر ذمہ دار کناں کے دومی وط ای جیڈہا شرکاں یا وحدے گوزگاگوں ای جیڈا وط گی شگیوار بند ای ٹولیے مردم سک بے حس بنت او چاگردی ار چیزاں لا تعلق بنتو دل جمی و ایمنی یا زندہ گوازینت میں چاگردی روشتیا انپرادی رویہ کے مارگائیں باز براں ای رویہ میں زانتکاری و بی علمی صوبہ میں شخصیت تہا جاگا کنن باز براں میں ردوم انچین چاگرداں بنت اودا نیگیٹیو ایٹیٹیوڈ پوزیٹیو یا نیوٹرل ایٹیٹیوڈ سک جاگا کتا و ماچا در کسانی یا ہمیں چاگرد تہا ردوم زوران و ہمیں عادت میں تہا جاگا کنن بعض براں علمی مردمانی رویہ یا اما مردم کے پوزیٹیو بند اما ہانی رویہ دیمے مردم رویہ اسرا نیگیٹیو بند چیا کہ دیمے مردم روشت امی رنگا ہند کے دومی مردم چریشیا اثر مند بھی پوزیٹیو روشت رمے مردم کے چاگرد تہا ردوم بزورن تا یک چاگردی تہا دیمروی گیشتر بھی بلوچ چاگردہ انپرادی و اجتماعی روشت اگاں ارچاری بکنے تا بلوچ چاگرد تہا سائن تہارے روشتانی مردم گندگ بیت بلے میں ای نوشتاں کے تہا گیشتر ما اما روشتاں پوکس کناں کے امیشانی صوبہ میں راجی چاگرد لفظاں راجکاری و زندے ار تکا امی روشتاں پرشت و پروش دور داتک ای روشت نیگیٹیو روشتیں کے بلوچ زندمان تہا اواریوں بلوچ چاگردش تہونتان کتا ماننا یارگ اشیے بزانتیں کہ دومیہ حساب نہ کنگ نہ منگ و اچ بے نہ کنگ کہ دومی مردمے ارزش تو بستار چیئیں سر ظاہرہ ای یک لفظی بلے اگاں ماوت ماوتی چاگرد تہا یک کی دومیے باڈی لینگویجا گپ و ترانا یا دیگے مردمیے باروا ڈسکشن و چمشانک دیا گے وحدہ بچاریں دا ما گندیں کے بلوچ باڈی لینگویج بازیں چیزیں ابراں پدر کاں او ای علت گیشتر سروکیں مردمانی تہا گندگ بھی اما مردمان کے نیمگ و نیم سوتکیں وانگی سند و ڈگری است ای تب گیشتر امانی باڈی لینگویجا گندگ یا مارگ بھی عمومی صورتہ ار بلوچ کے دومیے باروا ابرکان تا آئیے باڈی لینگویج یا کہ آئیے گشتگیں لفظاں چی پہدر بھی کے دیمے مردما یا اما مردما کے آئیے بابتا تران کنگائنت آئیارا ای مردم اچ بے کنگا نائنت یا مان نیا رگائنت باشکو جنگ ایوں یک انسانی تب و ابرا میں پہدر کا اشیے بنکی تب و نزدیکی گو اما مان نیا رگان گو نزدیکی ایوں یک کیفیت تی کہ دیمے مردمے باڈی لینگویجا چی مارگ بھی بلے بری بری ای کیفیت تی امرائیہ لفظ اون کارمرز کنگ بھی ای کیفیت اون بلوچ تب و ابرا میں تہا استاں پا درور ماں اشیاء ای رنگا گشیناں کے آگاں کے دو وانندیں گیشتر مردم نیمگ و نیم سوئیں وانندہ پمش کا من لفظ وانندہ کارمرز کنگا ہاں آگاں کے دو وانندیں بلوچ یک جاگا نشتگ یک مسئلہ بابتا گپ و تران کنگائیں داں یک کے آگاں دومیا جست بکاں کے پلانی تیالا چونے مردمی دا امی دمانات دیمے مردم پاسا امیش بھی او پلانی ایوا مردمی جندے نہیں یا دیمے مردم لفظ اش نبام بلے باڈی لینگویج ترہ یک پیغامی دان کہ ای مردم پلانیا اچ ما نیا رگائنت او بے کنگا نائنت بیزان لفظ ای رنگا با او پلانی واجئی مزنے مردمی ما کجاؤ پلانی کجا ادا لفظ و سرزائرہ شریں قابل احترامیں گوشگائنت پلانیے بابتا بلے دیمے مردم آئیے باڈی لینگویجا کے گندیت آرا سما بھی کہ ای واجہ پلانیے بابتا چی گوشگ لوٹیت آگاں بلوچ سائکو آ یک تب زانتے مردمی بچاری دا یک عبری تچ کیں کہ بلوچے گیشتر مردم ذاتی انا پرستی آماچاں